اهڙو به هن جو قادياني زور آهي نه انگريز جو آهي انگريز چئي ڪڍ دوستو ڀائرو بزرگو هاڻ فرمايو انا خاتم النبيين لا نبي بعدي وري سوال پيدا ٿئي ٿو ڪن نه ٻڌجو سوال سوال پيدا ٿيو ته توهان مسلمان جو عقيدو آهي ته قيامت کان اڳ به عيسيٰ عليه السلام ايندو عيسيٰ نبي ايندو جيئرو آهي چوٿين آسمان تي پوء اهو جو نبي اچي اهو جو قيامت کان اڳ نبي اچي پوء لا نبي ته سچو ڪونه ٿيو سمجهيو نه اسين ڏير وارن جو جواب سچو رحمت الله اسان جو جيڪو چوڻ آهي لا نبي بعد جو مطلب آهي ته نئون نبي نئين شريعت سان اسلامي شريعت کان سوا ٻي ڪاڻي اهڙو نبي نه نڪرندو. عيسيٰ عليه السلام جو ايندو ته نبي ڪريم صلي الله عليه وسلم جي دين تي هلندو. نبي ڪريم صلي الله عليه وسلم جي دين تي هلندو. ۽ نبي ڪريم صلي الله عليه وسلم جي امت سان گڏجي جهاد ڪندو. اسان اهو نقطو هڪڙو ٻڌايو. هر نبي تي ٻه فرائض هوندا آهن، تبليغ ۽ جهاد. تبليغ ۽ جهاد. عيسيٰ عليه السلام تبليغ ڪئي پر جهاد جيتري پوزيشن نه ٿي جو ماڻهن گڏجي يهودين ڦاسي تي چاڙهي پر الله کڻايس مٿي پر رفعه الله اليه. هاڻي نبي ڪريم صلي الله عليه وسلم جي آخري زماني ۾ لهندو ۽ هن امت سان گڏجي جهاد ڪري پنهنجي انهي شعبي کي پورو ڪندو جيڪو شعبو کٽل هو جهاد جو. دمشق جي مسجد آهي مينار رکيو انهي تي ملائڪ لاهي ان کي مسجد جي ٻاهر لهندو هيٺ. امام مهدي انهي وقت ۾ نماز پڙهائي رهيو هوندو، شروع ڪندو نماز، تڪبير لڳندي. حضرت عيسيٰ عليه السلام جو ايندو، ڏاڪڻ رکندا، پوء وري لهندو، پوء نماز ۾ شريڪ ٿيندو. سائين احمد خان کي چيو ته مان سائين پنهنجي ڏاڪڻ ڇا لاء رکيو، ملائڪ اڳو پوء لهي يا هيٺ؟ اهڙو جواب هلو ڏنائين سبحان الله. چي ته واهه ڏاڪڻ ائين نه رکيائون ته هتان مسجد جي ڇت کان ڏاڪڻ جو محتاج آهي ۽ تنهن ۽ پوء ٿو لهي. محتاج جيڪو ته خدا ٿيندو. جيڪي خدا چوڻ وارا آهن عيسيٰ عليه السلام تن کي خبر ڪانه. امام مهدي چوندو ته اچو توهان نماز پڙهو. تڪبير لڳي پئي هوندي امام مهدي مصلي تي هوندو. مسئلو اٿو حضرت عيسيٰ عليه السلام تڪبير هي توهان جي لاء لڳي تڪبير توهان جي لاء لڳي آهي نماز تائين ڪونه آهي پوء به اهو نماز پڙهائي حالا ته بيشمار ڪهڙو به هجي سادو سودو هجي ڀلو ماڻهو بيٺو آهي تڪبير لڳي آهي ته هاڻ هر ڪو نماز پڙهڻ انهي جو ياد ڪري صلات شريف پڙهو. اللهم صل علي سيدنا مولانا محمد النبي الامي وآله وبارك وسلم عدد كل معلوم لك دائما ابدا. نبي ڪريم صلي الله عليه وسلم پاڻ فرمايو لو ڪان بعدي نبي لڪان عمر بن الخطاب. جي مون کان پوء بالفرض خدا نخواسته جي نبي تي آيو عمر فاروق ٿي ويو ڇو ته اهي خصلتون نبي جون هن ۾ آهن. حضرت عمر فاروق آيو بيت الله جو طواف ڪيو. مقام ابراهيم وٽ ٻه رڪعتون نفل پڙهبو آهي. ته حضرت عمر فاروق رضي الله تعالٰي عنه عرض ڪري ٿو، يا رسول الله! توهان نه هن مقام ابراهيم وٽ ٻه رڪعتون نفل پڙهندو ڏاڍو مزو. قرآن به لٿو ئي فاتخذوا من مقام ابراهيم مصليٰ. منهنجا محبوب! انهيء. حضرت عمر فاروق رضي الله عنه عرض ٿو ڪرن، يا رسول الله، ماڻهو گهڻا ٿي ويا آهن ۽ جماعتون، فرقون گهڻيون ٿي ويون آهن. اڳي رواج هوندو هو، عورتون ٻاهر نڪري ويون جهنگ ۾، عصر جي ٽائيم تي قضا حاجت جي لاء ٻاهر نڪري ويون ته حضرت عمر فاروق رضي الله تعالٰي عنه چيو، يا رسول الله، منهنجي صلاح آهي يا ته هاڻي عورتن کي اندر بند ڪيو، ٻاهر نه ڪڍيو. قرآن به هي نازل ٿيو. نبي سي جي ازواج مطهرات چيو ته نبيء جي گهر ۾ اسين ويٺيون آهيون. ها سائين، وري چوي عمر ڪيئن قرآن نازل ٿئي. بهرحال ڪيتريون ڳالهيون جو حضرت عمر سي سفارش ڪئي آهي ته قرآن به هي نازل ٿئي. صلاة شريف پڙهو. اللهم صل علي سيدنا مولانا محمد النبي الامي وآله وبارك وسلم عدد كل معلوم لك دائما ابدا. نبي ڪريم صلي الله الحمدلله. ٿورو ٻئي پاسي توهان کي چئي ڇڏيان. حضرت علي سائين ويٺا هجن ٻهر ڪرڻ. فقير آيو هڪڙو. چئي ته بابا اهل بيت جا گهر وارو مون کي الله جي نالي تي خيرات ڏيو. حضرت علي سائين پنهنجي وڏي پٽ امام حسن کي چيو ته پٽ وڃ. گهر پنهنجي ماء کي چئو ته توکي ڇهه درهم ڏئي ٿو کڻي امام حسن جو ماء فاطمه رضي الله تعالٰي عنها ماء فاطمه رضي الله تعالٰي عنها فرمايو ته بابا ابي کي چئو ته اهي ڇهه درهم اٽي لاء رکيا هئا توهان جي مرضي. حضرت علي کي فرمايو، بابا وڃي چئو ته الله وارن جو ڀروسو الله تي آهي، اهي کڻي اچ. اهي ڇهه ئي درهم فقير کي ڏنا. همراهه هتان هلو ڏاچي ڪاهيو. هوا ڏاچي وٺندو، ڏاچي وٺندو، حضرت علي کي فرمايو ته ها وٺندس، ڪٿي ٻڌو. گهڻو وٺندين؟ چيس 40 درهم. واهي تي هن کي ٻڌ، تون ٿورو هي باندر کي چڪر ڏي پوء توکي گهرائيندو پئسا ڏيون. وري ٻيو ماڻهو پٺيان آيو آهي ته ڏاچي ڪنهن آڳ ۾ ڪڙندو؟ حضرت علي فرمايو ته ها ڪڙندا. ۽ پئسا گهڻا؟ 200 درهم. 200 درهم کڻي ڏاچي هٽايو هليو ويو. حضرت علي چيو، منا پٽ ان ڏاچي واري ڌڻي کي وٺي آ. وٺي آيو ته 140 درهم هن کي ڏنا. باقي بچا 60 درهم. چيس، ڀاء هي ماء کي وٺي ڏي. اما فاطمه ٿي چوي ته اسان ته پنهنجو 6 درهم ڏنا، اسان کي وري 60 ملي ويا. حضرت علي سيد الله فرمايو، الله جو واعدو آ ڏهه دنيا 70 آخرت. توهان ڇهه درهم ڏنا، ڏهه چڪا 60 توهان کي مليا آهن، جو وڌيڪ آخرت ۾ ملندو. دوستو بزرگو دعا آهي الله.